السلام علیکم۔ السلام سئیں، ٹھیک ٹھاک، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ اے کیا ہے سئیں؟ اے تحفہ جی۔ سئیں، مہربانی۔ اے تاں بھاری ہے۔ بھائی، اللہ ٹھیک ہے، ٹھیک ہے۔ السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا محمد موسیٰ مواݨا، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل فوڈ فن ولاگ۔ اے عدیل بھرا ہے ساݙا، چھوٹا بھائی ہے، توں اپݨے کول ٹھنڈا رہݨ والا ہے۔ اے بہت اچھے بندے ہن، دی مہربانی ہے۔ تے ساݙے اپݨا فالوور ہن، فین ہن، ساݙے گفٹ ݙیوݨ آئے ہن پینٹ۔ ویور، تساں اگر کوئی گفٹ ݙیوݨ چاہندے تو ݙے سڳدے ہو۔ عدیل کس طرح کر جیڑھے چاچو ساݙے فین ہن، تے اساں انہاں نال محبت کروں اور سارے اساں چاچو دے ویڈیو ݙیہدے رہے تو اکثر ساکوں پسند آندے ہن اور تساں وی ݙٹھا کرو اور اساں وی ݙیہدوں اور چاچو دے چینل کوں سبسکرائب کرے، ضرور کرے۔ سئیں مہربانی، کمال مہربانی ہے جی۔ اساں جو اتنا وݙا گفٹ آندے وے۔ چپ کلو ہے۔ ادا؟ 20 کلو ہے۔ پینٹ۔ ایسی دل نال تحفہ آندے وے، تہاݙی مہربانی ہے۔ واہ عدیل خان واہ۔ کیا پسند کرسو عدیل خان، بوتل گھنوں، چائے بݨوں، کیا حکم کرو؟ مہربانی سر۔ مہربانی سر۔ عدیل خان، تہاݙا چینل تاں ہے ماشاءاللہ۔ جی ہاں سر۔ کیا تہاݙا، کیا نام ہے؟ کیا نام ہے چینل ہے؟ عدیل ولاگ۔ عدیل ولاگ۔ تے بھائی دا، بھائی جان دا چینل ہے عدیل ولاگ تے، ویور ریکویسٹ ہے کہ بھائی جان دا چینل سبسکرائب کر ݙیو، تہاݙی مہربانی۔